ایݙے ݙیکھو۔ چلھا ہالی تک ٻلیا کائنی، میکوں بکھ نال میں مر ڳیا۔ کیݙے ڳئی وو اوتری رن؟ او کیا ای بھنڈن پوی، ہاں کڈھیندی، آہستہ الا۔ کیا آہستہ الاواں؟ سویل دا میکوں بکھ ماری ویندا، ہالی تک تیرا چلھے دے وچ بھا ای کائنی ٻلیا ہویا ہے۔ روٹی ݙے، بکھ لڳی ہے میکوں۔ تیکوں نہ چلھے دے وچ ݙے ݙیواں میں، ہاں؟ ݙیکھ وے ݙیکھ، میݙے اڳوں زبان چلیندا پئیں۔ میݙی ڳالھ سݨ، ݙیکھ، زیادہ میرے مجبوری توں فائدہ نہ چا، ٹھیک ہے نا؟ ٹائم تے توں میکوں روٹی نہیں ݙیندی، توں کیڑھی ذال ہیں میݙا؟ ݙیکھ میݙی ڳالھ سݨ، میکوں زیادہ بکواس کریندی نا، میں تیکوں طلاق ݙے تے ٹور چھوڑیساں۔ نہ وے، کیڑھی ڳالھ کریندا پئیں طلاق آلی؟ ہاں منحوسا۔ کیا منحوسا؟ توں میکوں کھویندیں نا، تے ول میں تیکوں طلاق نہ ݙیساں، ٻیا تیکوں میں کیا بݨا تے گھر رکھیساں؟ اوے کیا تھی پیا؟ اگر میں چلھا نہیں جلایا، میں روٹی نہیں بݨائی، میرا بھرا آ ڳیا ملازم، اوندے نال ڳالھ کریندی ٻیٹھی ہم۔ توں ہوٹل توں روٹی نہ کھا سڳدا وے، منحوسا۔ واہ بھئی واہ، ہݨ میکوں اپݨی رن آکھدا پئے، ہوٹل توں آئی تے روٹی کھا۔ میکوں تیݙا کیا فائدہ؟ میں ہݨ ہیں گھر اچ تیکوں رکھیساں ای کائنا۔ میݙا طلاق ای، طلاق ای۔ اے نامراد، اے کیا آکھدا پئیں؟ تریجھی دفعہ نہ آکھیں پیا طلاق ای۔ اپݨا تاں رشتہ ہی ٹٹ ویسے۔ توں غیر تھی ویسیں، میں غیر تھی ویساں۔ ٹھیک ہے نا، غلط ڳالھ ہے تیری۔ میں آہدا پیا، میں او غیر ہی چنڳی۔ طلاق ای، طلاق ای، طلاق ای، طلاق ای، طلاق ای، طلاق ای، طلاق ای۔ اے دھاڑ وے، بھوم دا پتر، نکی جئی ڳالھ تے میکوں طلاق ݙے ݙتی ہے۔ میرا قصور کیا ہے؟ میکوں اے تے ݙس، میں روٹی نہیں پکائی، ہیں وجہ توں؟ بس، میݙے گھروں ہݨ ٹر ونڄ۔ ݙیکھ تاں سہی کیکوں ٹھکرائی، ہاں؟ میں جی تیکوں رن ملسے، لال متیرا، ہاں؟ میں چلی ڳئی، تیکوں کھوتی کوئی نہ ݙیسے۔ بھنڈن پوے شالا، میکوں روا کے دیا، اتنی خوش کھڑی ہم اپݨے بھرا نال، چنڳی بھلی ڳالھ کے چھوڑ میکوں، ڳالھ ہی کریندی کھڑی ہم، خوامخواہ میکوں طلاق ݙے ݙتی ہے، منحوس، اتنی جئی ڳالھ، روٹی نہیں پکائی، توں ہوٹل توں وی کھا سڳدا ہاویں روٹی۔ کائے نہ کائے، او میں تاں مذاق کیتی ہے۔ اے مذاق ہے، پنج واری، چھی واری آکھی دی، ترے واری آکھی دے تے طلاق تھی ویندی ہے، ٹھیک ہے نا؟ ول ہݨ کیا تھیسی؟ ہݨ کیا تھیسے؟ ہݨ توں نکل، توں غیر ہی، میں وی غیر ہاں تیرے واسطے، ٹھیک ہے نا؟ ہاں میری جند، میں تاں غصے چ آ تے کیا کر کے دی ایہو ڳالھ، میکوں کوئی ٻیا ݙیوݨا ہی کائنی رشتہ۔ میں ݙیکھ، میں تیرے بغیر نا میں نہیں رہ سڳدا، اللہ دی قسم ہے، کیݙی میری سوہݨی ذال ہے۔ ایویں نہ کر، ایویں مذاق نال تھیندا رہندا ایویں۔ اے مذاق کائنی ہوندی رہندی، صحیح ہے نا؟ چل نکل ونڄ ہݨ، میرے اکھیں کولوں دفع تھی ونڄ۔ ہݨ کہیں نال صلاح گھن تے کہیں کولوں پچھ جو اپݨی میں ذال کوں منہ نال طلاق ݙتی ہے ترے دفعہ، ترے دفعہ کائنا، پنج دفعہ ݙتی توں میکوں طلاق، ٹھیک ہے؟ انہاں کولوں پچھ کیا ہے، ایندا مسئلہ کیا ہے، ایندا کیا حل تھیوݨا ہے۔ ونڄ ولا میں ݙے آویں، نکل ہالی، ہالی توں میرے واسطے غیر ہی، تیرا میرا کوئی رشتہ کائنی۔ نکل ونڄ میرے گھروں۔ میری زندگی برباد کر چھوڑے منحوس نے۔ لالا بھٹی، کیا حال ہے؟ میں ٹھیک ہاں، توں کیوں روندا ودیں؟ نہ پچھ لالا، میں کنوں وݙا ظلم تھی ڳئے۔ او کیا تھی ڳئے؟ یار، ہک ڳالھ ہے، تیکوں ݙسݨ چاہندا۔ ہاں، ݙس، ݙس، کھول کے ݙس۔ کھل کے نہیں ݙس سڳدا میں۔ کیا کوئی چوری کر آئیں یا کوئی دا بندہ مار آئیں؟ کائنا، اینجھی بھی چوری بھی کائنی کیتا، کہیں دا بندہ ہی کائنی مارے یار۔ کوئی ڳالھ اینجھی ہے بھٹی، ڳالھ جو ہے نا ٻاہر لیک نہ تھی ونڄے اگر میں تیکوں ݙساں تاں۔ وے نہ یار، میرے تے بھروسہ کر، میں اڄ تک تیری ڳالھ کہیں کوں ݙسائی ہم؟ یار، میری گھر دی ڳالھ ہے، ݙیکھ ڳئے نا۔ او یار، گھر دی ڳالھ ہے تاں میکوں اپݨے گھر دا بندہ سمجھ۔ جیڑھی ڳالھ ہے میکوں ݙس ݙے، تھی سڳدے میں تیرا کوئی مسئلے دا حل کڈھ ݙیواں۔ کھا میری قسم سر دا۔ او یار، تیرے سر دی قسم، ݙیکھ میں تیکوں ہر اوکھے ویلے دا پکڑدا۔ یار لالا بھٹی، ڳالھ ایویں ہے، میں ٻہوں پریشان ہاں۔ میں گھر ڳیا، میری ذال ٻیٹھی ہے۔ ہاں۔ میں اتھاں ڳیا، میں کاوڑ اچ نا، میں کوں آکھیا، میکوں روٹی کیوں پکا نہیں ݙتی ہے؟ ہوں میکوں ڳالھ کیتی ہے، میں ہوں کوں ڳالھ کیتی ہے۔ بس تیکوں پتہ ہے، او بھولی دماغ دی ہے۔ ہاں۔ بس میں غلطی نال نا، ہوں کوں ترے طلاقاں ݙتی ٻیٹھا۔ ترے طلاقاں ݙے؟ ہاں۔ کیا تھی ڳئے؟ اوئے، اے تاں توں چنڳا کیتی۔ بھئی ڳئی جان چھٹی، نہ ہوسی تے نہ جھیڑا پوسی۔ او سیاݨے آہدن نا، نہ ڈھولا ہوسی تے نہ رولا ہوسی۔ اوئے، اوئے، پاڑ پٹیجی۔ منتاں نال، منوتیاں نال ایہو جیہا میں سوہݨا رن گھدی ہے۔ ݙٹھے ہی وستی کرو، ودھیک اینجھی سوہݨی رن کوئی ہے؟ اے ڳالھ تاں ہے، رن۔ ہیں توں بعد کوئی میکوں کھوتی نہیں ݙیوݨا ہے۔ ہاں، اوئے تاں میں سوچا ہی کائنا۔ ایہا تیری شادی وݙی اوکھے اوکھے تھئی ہے۔ اور توں طلاق ݙے ٻیٹھی نا یار، ہݨ تاں کجھ نہیں تھی سڳدا۔ کوئی ایندا حل کڈھ، کوئی مسئلہ کڈھ، میکوں ݙسا، میں ٻہوں پریشان ہاں۔ ٻئے کہیں کوں ݙس ہی نہیں سڳدا، بے عزتی تھی ویسی۔ ہاں، اے ڳالھ تے۔ ݙیکھ، میری ڳالھ سݨ، جیں ویلے طلاق تھی ونڄے نا، ذال پئے ݙوہیں ہک ٻئے واسطے غیر تھی ویندن۔ ولا تہاݙا واپسی صلح دا کوئی امکان کائنی ہوندا۔ ہاں، ہک حل ہے۔ کیا ہے؟ میکوں ݙس لالا، اے ݙیکھا، ݙس، ݙس۔ حلالہ، حلالہ کرݨا پوسی۔ حلالہ، اے کیا ہوندا ہے؟ یار، اے حلالہ ہوندے، توں ذال کوں طلاق ݙئیں۔ ہاں۔ اے 4 مہینے عدت پوری کریسی۔ ہاں۔ ولا او 4 مہینے بعد کہیں ٻئے نال شادی کریسی۔ ولا او اوکوں طلاق ݙیسی۔ او ولا عدت پوری کریسی۔ اوندے بعد ولا تیݙے نال شادی کر سڳدی ہے۔ ولا تساں واپس اپݨا گھر وسا سڳدے ہو۔ لالا، اے تاں ولا اوکھی ڳالھ ہے۔ اے تاں ہے۔ میں اگر کہیں دے نال میں اپݨی ذال دی شادی کرواواں، کل کوں ذال کوں پکا کر ٻہہ ونڄے کہ میں نہیں ݙیندا ولا۔ اے تاں ہݨ اوندی مرضی دے اتے، توں کوئی اعتماد والا بندہ پکڑ گھن۔ اعتماد والا؟ لالا، ہک ڳالھ سݨ، گھر دی ڳالھ ہے۔ ہاں۔ تیں کنوں ودھیک کوئی اعتماد والا بندہ کائنی، ایہو بار توں چا گھن۔ اے، ایندی ذال تے تاں میں کݙاں دی اکھ رکھی ودام۔ اڄ تاں آپ موقع ݙیندا پئے۔ کیا آکھے وے لالا؟ یار، ہݨ توں اے اوکھا بار میرے ڳل اچ پیندا پئیں۔ چلو، تیری یاری دی خاطر میں کرینداں۔ توں اپݨی ذال کوں اے ڳالھیں سارے سمجھا ݙیویں۔ اچھا۔ اے عدت جیں ویلے پوری تھیسے، میں آ تے نکاح کر گھنساں۔ ول ݙوجھے دی طلاق ݙے ݙیساں۔ اچھا، ٹھیک ہے۔ ٹھیک ہے؟ اوکے، مہربانی لالا۔ ڳالھ سݨ۔ ہاں۔ میرا عزت دا تماکو نہ کڈھیں۔ نہ، نہ، توں ݙسیں کہیں کوں نہ۔ او نہیں ݙسیندا، کہیں کوں نہیں ݙسیندا۔ اے گھر دی ڳالھ گھر وچ رہ ویسی۔ پکی ڳالھ ہے؟ ہاں۔ اوکے، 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 پکی۔ یا اللہ، دوبارہ میرے ذہن تے ایجھا غصہ نہ آنیں جو میں اپݨا گھر اجاڑ ٻیٹھاں۔ اے گھن لالا، میں عدت وی ایندی پوری کروائی ہے، تہاݙا نکاح وی کروائی ہے۔ 4 مہینہ پہلے صبر کیتی ہے، 4 مہینہ ہݨ ٻیا صبر کرݨا پوسی۔ اے ہݨ نپٹا گھنو۔ کیا ہݨ نال طلاق ݙیواں؟ میں پہلے حلالہ تاں کرݨ ݙے ساکوں۔ کرو نا، جلدی کرو، میکوں جلدی ہے۔ ہاں، ہاں، صبر کر۔ آؤ سئیں، اے ہݨ اپݨا گھر ہے۔ جلدی کر وے گھوڑی دا پترا، تیکوں کھوتی لتاں مریندی۔ وے میں اپݨے حال آپ کیتی ہے، مکا لائے میرا وے۔ وے، وے، وے جلدی کر، اتنی دیر کوئی حلالہ کریندا ہے بھلا؟ اتنی دیر تو میں ہی کرے کہنا کریندا ہاں۔ وے دھاڑ وے رل ڳیا وے۔ چاچا جلدی نکل، میری ذال کوں کڈھ۔ رل ڳیا وے۔ چاچا۔ اوئے، توں اتھاں کیا کریندا ٻیٹھیں؟ حلالہ تھی ڳئے؟ ہاں، تھی ڳئے۔ جلدی کرو، طلاق ݙے گھن۔ کیا طلاق ݙے ݙیواں؟ ہاں، میری ذال ہے، میں ایویں طلاق ݙے ݙیواں؟ پہلے میں اوندے کولوں پچھساں۔ اپݨا سائیں۔ جی، جی۔ اے آہدے ہن ایکوں طلاق ݙے ݙے۔ نہ وے نہ، بھا لا ایکوں۔ سݨ گھدی؟ ہاں، تباہ کرس۔ اوئے، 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 ڳالھ سݨ میری۔ کیا ہی وے؟ تیکوں میں حلالے واسطے گھن آیا، توں میرے ذال دے اتے پکا تھی ڳئی۔ میں کیا پکا تھی ڳیا؟ او اپݨی خوشی نال میرے نال رہوݨ چاہندی ہے۔ ونڄ وے، ہݨ تیرا کیا کم ہے اتھاں؟ حلالہ تھی ڳیا نا، ہݨ اے تیکوں طلاق ݙیسی، ولا میں تیرے نال شادی کریساں۔ میں تیکوں ڄاݨدی وی کینی، سمجھ آئی ہے نا؟ نکل اتھوں۔ کون ہے توں؟ او میں تیرا پہلے والا پئے ہاں۔ او ونڄ وے ونڄ، میرا پئے تاں ہݨ اے ہے۔ اوئے، اوئے۔ سݨ گھدی؟ اوئے اوتری رن، میکوں ݙیکھ، میں 14 سال دا ڳبھرو ہاں، اے 73 سال دا، ہیندے وچ ݙٹھا کیا ہی؟ وے میکوں تاں ہݨ پتہ لڳے، اصل سواد تاں ٻڈھیاں چ ہے۔ ہیلو۔ Hello, hello. Hello, hello.